أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا مبشرا ونذيرا. قل ما أسألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا. وتوكل على الحي الذي لا يموت. وتوكل على الحي الذي بحمده وكفى به بذنوب عباده خبيرا. الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش.
الرحمن فاسأل به خبيرا. وإذا قيل لهم اسجدوا للرحمن قالوا وما الرحمن أنسجد لما تأمرنا وزادهم نفورا. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. هكذا أحسنت يا صاحبي. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون
وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما الذين يبيتون لربهم سجدا وقياما ما شاء الله. والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما حزن ما شاء الله. أحسنت. والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما
والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر حياك الله محمد جمال ما شاء الله صاحب النغمات ما شاء الله والذين لا يدعون مع الله إلها آخر والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا
ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن إلا من تاب وآمن وعمل عملا صالحا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما الله أكبر بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله سنقرئك فلا إلا ما شاء
إنه يعلم الجهر وما يخفى والذي قدر فهدى والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى صدق الله माशाअल्लाह मज़ा आया कि नहीं आया? इंशाअल्लाह कुरान तो अल्लाह की तौफीक से जो कारी साहब पढ़ते हैं ये अल्लाह ही की तौफीक से पढ़ते हैं। इंशाअल्लाह जितना सामईन का खुलूस होगा, जितना मोहब्बत होगा, उतना ही कारी साहब अच्छा पढ़ेगा। माशाअल्लाह बेहतरीन अंदाज में तिलावत कलाम पाक फरमा रहे थे कारी अल मुक़री शेख मोहम्मद अब्दुल हादी अल अरबावी साहब। ठीक है,
اس کے بعد انشاءاللہ ایک مختصر سا پروگرام دستار بندی کا ہوگا، اور اس کے بعد انشاءاللہ پھر عیدی شعبان، اور ہمارے ایک بہت ہی یعنی میں کہوں بھائیوں جیسا دوست اور جو یہاں کا مہمان خاص بھی ہے، قاری ابو بکر صاحب تشریف لائے ہیں کراچی سے، جو اللہ تعالیٰ نے بہت سارے آوازوں سے نوازا ہے، مختلف آوازوں میں وہ پڑھتے ہیں، میں اس وقت بھول گیا، بہرحال اس کا میں تہہ دل سے مشکور ہوں اور کہ وہ اس پروگرام میں تشریف لائے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہوں انشاءاللہ انہاں خوش نصیب حفاظ اکرام دی دستار بندی ہو سی، اور یہ گل ذہن وچ رکھو کہ سٹیج تے اس وقت دنیا دا سب تو بڑا قاری بیٹھا ہے، یہ گل ذہن وچ رکھو۔ ماشاءاللہ قاری عیدی شعبان الحمدللہ مصر دے قاری صاحب عبدالحادی العرباوی نے قرآن پڑھا، حق ادا کر دیتا، لیکن سٹیج دی زینت اس وقت عیدی شعبان جنہاں دا ریکارڈ ہے سا رکھنے دنیا دا پہلا نمبر ہے لمبی ساج تلاوت کرنے تے فوراً مختصر جائی دستار بندی ہو سی، اور اس تو بعد آخر تے اکرام بھی ہو سی، دعا بھی ہو سی، دعا نچوڑے تے اس واسطے تمام ٹھیک ہے بیٹھ نہیں ٹھیک ہے تو سارے حضرات یہاں آمد نہ بے انتہا شکر گزار۔ پہلے طالب علم حافظ محمد داؤد اسڑے چھوٹے بھائی مفتی احتشام الحق صاحب نے صاحبزادین، اللہ تعالیٰ نے انہوں نے غالباً دوسرے بیٹے حافظ ہوئے، 4 بیٹے ہیں، اور چاروں بیٹے قرآن مقدس پڑھنے پہ ہیں، 2 حافظ ہو چکے ہیں اور 2 جڑے ہیں ان تقریباً نزدیک ہیں۔ حافظ ذرا آجاؤ، حافظ محمد داؤد بن مفتی احتشام الحق بھتیجے نسلے ماشاءاللہ، اللہ پاک اس بچے ہیں خوش نصیباً بھائی۔ آج مجمع سڈا اور انہی دستار بندی ان حضرات کر رہے ہیں، کل قیامت آلے دن 1,24,000 انبیاء علیہ السلام ہو سن اور ساری امت ہو سی، اور اللہ ذوالجلال انہی دستار بندی پہ کرنا ہو سی۔ دوسرے حافظ محمد سلیمان بن محمد سجاد صاحب کیالہ، حاجی جاد صاحب نے بتیجن غالباً حافظ محمد سلیمان بن محمد سجاد صاحب ڈوک کیالہ تو ہمارم خان ماشاءاللہ۔ آگے آؤ بچے، آگے آؤ ذرا، انہوں نے ذرا تصویریں بھی چاہ گئی وہ سیٹ دو۔ اچھا تیسرا حافظ فیصل الرحمن بن قاری اللیار خان برہوم ضلع میاں والی چکڑالہ نے چھوٹا بچہ، اس نے والد مرحوماً یتیم بچہ، آج یقیناً اللہ ذوالجلال اس نے والد نال رحم اور ترس والا معاملہ فرما رہے ہو سی، اور یہ بہت بڑی خوش نصیبی نے یاد رکھو کہ بہت سارے لوگ مالی طور تے ضرور معاملت کر دینے دین نے کمانچ، لیکن جس نے اصل اندر دین نے وہ اپنے بچے حافظ قاری اور عالم بڑھائے سی۔ والد اس نے مرحوماً قاری اللیار خان برہوم، انہوں نے صاحبزادہ چکڑالہ ضلع میاں والی ماشاءاللہ۔ اگلے حافظ محمد شہرام بن سیٹھ اسد مرحوم، یہ بھائی اسڈا بہت قیمتی عزیزم سیٹھ اسد ہے، چند مہینے پہلے اپنی دکان تے ظالمانہ انداز نال قتل کر دیتے گئے، اللہ پاک انہیں قاتلان سزا دیوے، اور اسڈے پورے علاقے واسطے
ان جڑے دو قتل ان یاد رکھو پورے تو امرم خان نے موئی تے ایک تماچا ایک شکیل نہ اس طرح بے دردانہ قتل دوسرا سیٹ اسد نہ اپنی دکان ہوتے بے دردانہ قتل اسڑے وڈیان اسڑے سارے لوگاں نے اس گل ہوتے سوچنا چاہیے نا بھئی اس حد تک کیوں زیادتی ہوئی لیکن الحمدللہ ایک اچھا کام کر کے گئے خود تو دنیا تو ٹر گئے لیکن اپنے بچے ہیں حالانکہ بہت مالدار آدمی ہے اور دنیا نی تعلیم بہت کچھ دے سکنے ہے لیکن اس دل وچ اللہ پاک نی محبت ہے اللہ نے قرآن نے عشق کیا حافظ محمد شہران بن سیٹ اسد مرحوم حافظ محمد سمیع اللہ بن منظور احمد صاحب یہ بھی اپنے عزیز نے سڈے ماشاءاللہ حافظ محمد سمیع اللہ دینی اور اسلامی خاندان ہے اس نے چچا بھی حافظ ہیں اور سارا گھرانہ ہی ماشاءاللہ دیندار ہے حافظ محمد عاقف بن ملک پرویز اختر ڈھوکسری اس تو پہلے بھی غالباً انہوں نے کوئی گھر نے افراد بچے انہوں نے حافظ ہوئے ڈھوکسری تو ملک فیملی نے حافظ محمد عاقف بن ملک پرویز اختر ڈھوکسری ماشاءاللہ اللہ پاک انہاں بچیاں اپنے اساتذہ نہ تابعدار بناوے یہ بہت بڑی محنت ہے انہاں اساتذہ اکرام نہیں بچو اور اس نہ پورا خاندان ہی ذہن وچ رکھو کہ انہاں اساتذہ نہیں کدی ساری زندگی بھی تسی سیوا کرنے رہو تاں بھی جڑا انہاں ای تساں علم نی دولت اور قرآن نی دولت عطا کی تھی اللہ تعالیٰ نے فضل نہ اور انہاں نی محنت نہ انہاں نے عزت اور توقیر ذہن وچ رکھنے حافظ محمد وسیم بن بھائی محمد سلیم صاحب ڈھوک رمتال حافظ محمد وسیم بن بھائی محمد سلیم ڈھوک رمتال خوش نصیباً بھائی ان والد انہوں نے والدین انہوں نے عزیز و اقارب انہوں نے اساتذہ انہوں نے پورا خاندان قابل مبارک حافظ محمد عدنان بن عمر دراز اپنا عمر دراز اس نے ان حافظ صاحب صاحبزادین اس تو پہلے بھی غالباً اس نے ایک بیٹا حافظ ہوا ہوئے نہیں اور عمر دراز حافظ محمد عدنان بن عمر دراز والد اس وقت جیل وچن لیکن بیٹا الحمدللہ حافظ قرآن حافظ محمد عتیق بن فیض احمد ڈھوک شیر جنگال تو حافظ محمد عتیق بن فیض احمد ڈھوک شیر جنگال ماشاءاللہ سڑے بھائی فیض صاحب نے صاحبزادین اللہ پاک اس بچے ہیں بھی اور اس نے پورے خاندان اللہ تعالیٰ مبارکہ نصیب ہومن حافظ محمد رضوان بن محمد اسلم ڈھوک کنڈ ممنال حافظ محمد رضوان بن محمد اسلم ڈھوک کنڈ ممنال آخری محمد جلیل بن رشید احمد صاحب ڈھوک نلہ شیر جنگال ان 11 خوش نصیب بچے ہیں اللہ تعالیٰ انہاں آپیاں بھی انہوں نے والدین انہوں نے اساتذہ انہوں نے پورے خاندان بہت قابل مبارک بادن اللہ تعالیٰ انہاں بچیاں حافظ بڑھنے تو بعد اللہ انہاں قاری قرآن بناوے انہاں عالم قرآن بناوے اور اللہ انہاں عامل قرآن بناوے اور اللہ تعالیٰ سارا قرآن نہ محبت نصیب فرماوے آج نا یہ جڑا سارا پروگرام ہے اس تو تسی تے میں بھی ایک پیغام گھن کے بجاؤں تکو نا حص یہ جڑے سڑے سامنے لسٹ آئی اس چو کم از کم 2 یا 3 ایسے والدین ہیں جڑے اپنے بچیاں حافظ بنا کے دنیا تو سفر کر گئے اج انہوں نے قبرہ یقیناً اللہ تعالیٰ جنت نہ باغ بڑھایا ہو سی تسی تے میں یہ پیغام گنا اج تحیہ کراں کہ اسی بھی اپنے بچیاں قرآن نال لساں اپنی بچیاں دین نال لساں اور یہ آج دی مجلس نا یہ بہترین پیغام ہے اور اس تو بعد قرآن نال یاد رکھو نسبت رکھو دروس قرآن جڑے ہونے پین یا سالانہ جڑا سڑے ترتیب چلی دور تفسیر قرآن اس قرآن نال لگ سو تو انشاءاللہ عزت اور مقام پیسو
सारे हजरात तशरीफ रखो। أما الآن فأدعو لفضيلة الشيخ القارئ المقرئ الشهير صاحب النغمات صاحب الصوت عيدي شعبان من تنزانيا أن يتفضل مشكورا. خلاص. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير. هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. وهو العزيز الحكيم. سبح لله ما في السماوات والأرض وهو
جمالا وقوة ما شاء الله. الله يبارك في صوتك. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. وهو العزيز الحكيم. وهو العزيز الحكيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير. هو الأول والآخر والظاهر والباطن. وهو بكل شيء هو الأول والآخر والظاهر والباطن. وهو بكل شيء عليم. وهو بكل شيء
هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم أحسنت وأجودت ما شاء الله. نعم الأداء. والله بما تعملون بصير والله بما تعملون بصير له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من
وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير. هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير. أحسنت وأجودت ما شاء الله. ما لهذا الأداء، ما لهذا الجمال. أحسنت. الله الله الله. أحسنت أحسنت. نعم نعم نعم. وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير. والله بما تعملون بصير. له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور. يولج الليل في النهار ويولج النهار في الليل وهو عليم بذات الصدور. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها
والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها لا إله إلا الله لا إله إلا الله والله أكبر والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها سبحان الله. الله يبارك في صوتك، زادك الله نورا وجمالا. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا بسم الله الرحمن الرحيم
والليل إذا يغشاها والشمس والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما وجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى
ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. لا إله إلا الله. لا والله أكبر. والله أكبر. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم.
بھائی ایک منٹ سارے حضرات تشریف رکھو، دعا بھی کرنے ہیں اور دوسرا اس پروگرام سجان وچ قاری آصف صاحب، قاری نذیر صاحب، قاری صدیق صاحب اور خصوصی کوشش ہے مولا مقصود صاحب نے اور قاری مختار صاحب، دوسرے تمام حضرات جن نے بھی سج محنت کی تھی، حافظ محمد سین صاحب بڑی محنت کی تھی، باقی بچے جن نے محنت کی تھی، اللہ سارے نے قبول فرمائے. دعا کر کے